بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم دوستو آئون آهيان استاد عبدالغفار توهان ڏسي رهيا اسان جو YouTube channel Abdul Sattar J C nine دوستو هڪ نئين ويڊيو سان گڏ دوستو اڄ سنڌي ٻاراڻو ڪتاب مان سبق ويهون پڙهنداسين. بسم الله الرحمٰن الرحيم سين زبر س بي زبر ب قاف پيش ق سبق وا ي زير وي هي وا نون پيش هون ويهون سبق ويهون ڦي ي زير ڦي ٿي وا ٿو ڦي ٿو هي ي زير هي همزو پيش او هي او ڦي ي زير ڦي ٿي وا ٿو ڦي ٿو الف مد آ هي ي هي آهي ڦي ٿو هيء ڦي ٿو آهي ڦي زبر ڦ ڻي ي زير ڻي. ڦي زبر ڦ ڻي ي زير ڻي ڦڻي ڦي زبر ڦ ڻي ي زير ڻي ڦڻي ڏي ي ڏي ڏي ڦڻي ڦڻي ڏي ڇي وا ڇو قاف زبر ڪ ري پيش ر ڇوڪر ڦي ي زير ڦي ٿي وا ٿو ڦي ٿو ڦي زير ڦي ري ي ري ڦر ري ٿي وا ٿو ٿو ڦي ٿو ڦر ري ٿو ڦي زبر ڦ ڻي ي زير ڻي ڦڻي ڏي ي ڏي ڏي ڦڻي ڏي عين الف آ ري زير ري ڦي پيش ف عارف سين پيش س ٺي وا ٺو سٺو ڇي وا ڇو قاف زبر ڪ ري پيش ر ڇوڪر الف مد آ هي ي هي آهي عارف سٺو ڇوڪر آهي. هاڻي روان پڙهنداسين. سبق ويهون ڦي ٿو هيء ڦي ٿو آهي ڦڻي ڦڻي ڏي ڇوڪر ڦي ٿو ڦري ٿو ڦڻي ڏي عارف سٺو ڇوڪر آهي. جي دوستو توهان هي ويڊيو ڏٺو اميد آهي ته توهان کي ويڊيو ضرور پسند آيو هوندو دوستو توهان کي گذارش آهي ته اسان جي YouTube channel Abdul Sattar J C nine کي شيئر سبسڪرائب ۽ لائڪ ضرور ڪيو توهان جي مهرباني ٿيندي توهان دوستن جي اسان کي سپورٽ جي ضرورت آهي ان دعا سان گڏ جتي به هجو خوش هجو الله سائين توهان کي شاد ۽ آباد رکي. اسان کي پنهنجي دعائن ۾ ضرور ياد رکجو مهرباني الله حافظ.